معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم جانتے ہیں سورہ یاسین کی فضیلت و برکت اور اس کے فضائل۔ آخر کار سورہ یاسین پڑھنے سے ہمیں کیا ملتا ہے اور کیا نہیں ملتا ہے؟ کچھ لوگ سمجھتے ہیں ہمیں کچھ نہیں ملتا، میں ان کو بتانا چاہتا ہوں سورہ یاسین کی فضیلت و برکت بہت ہی ارفع و اعلیٰ ہے۔ اگر کوئی بندہ پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف ایک مرتبہ سن لے، انشاءاللہ پاک اس کو پڑھنے اور سننے سے دونوں ہی فائدے ملیں گے۔ اگر پڑھ سکتا ہے تو پڑھ لے، نہیں پڑھ سکتا تو صرف ایک مرتبہ سن کر دیکھے، جو اس کا مسئلہ ہے اللہ پاک کے فضل و کرم سے، سورہ یاسین کی فضیلت و برکت سے اس کا وہ مسئلہ جلدی حل ہو جائے گا۔ اگر کوئی بندہ پریشان ہے، وہ اس پریشانی سے نجات چاہتا ہے تو سورہ یاسین کی تلاوت کرے، اگر کر سکتا ہے تو کر لے، نہیں کر سکتا ہے تو صرف ایک مرتبہ سن لے، انشاءاللہ پاک اس کا وہ مسئلہ حل ہو جائے گا، یعنی پریشانی کو اللہ پاک دور فرما دے گا۔ اگر کوئی بندہ بیمار ہے اور وہ چاہتا ہے کہ مجھے شفا یابی ملے تو سورہ یاسین کو پڑھ کر وہ پانی پر دم کر کے روزانہ پیے، انشاءاللہ پاک سورہ یاسین کی برکت سے اللہ اپنے فضل و کرم سے اس کو شفا یابی بخشے گا۔ اور اللہ کے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جو بندہ ایک مرتبہ سورہ یاسین پڑھتا ہے یا ایک مرتبہ سنتا ہے تو اللہ پاک اس کو 10 کلام مجید پڑھنے کا ثواب عطا فرماتا ہے، اور اگر کوئی بندہ سنتا ہے تو سننے والے کو 10 کلام مجید سننے کا اللہ پاک ثواب عطا فرماتا ہے۔ سوچے ذرا، کم سے کم ہم وقت نکال کر ایک مرتبہ ضرور سنیں۔ اگر ہم ایک مرتبہ سنتے ہیں تو اللہ پاک ہم کو 10 کلام مجید سننے کا ثواب عطا فرمائے گا۔ کوئی بندہ کسی بھی مبتلے میں یا پھر کسی بھی غیر مقدمے میں پھنسا ہوا ہے تو سورہ یاسین کی تلاوت کرے، نہیں کر سکتا ہے تو صرف سن کر اللہ پاک کی بارگاہ میں دعا کرے، انشاءاللہ پاک سننے کی برکت سے اللہ پاک اس کے جو بھی بندہ ہوگا، اگر وہ خود مقدمے میں پھنسا ہوا ہوگا تو اللہ پاک اس کو رہائی عطا فرمائے گا۔ اور اگر کوئی بندہ بے اولاد ہے، وہ چاہتا ہے کہ مجھے صاحب اولاد ہو جاؤں میں، تو اللہ پاک کی بارگاہ میں سورہ یاسین پڑھ کر یا سن کر دعا کرے، خود بھی پیے اور اپنے شوہر بیوی دونوں پانی پڑھ کر دم کر کے پیے، انشاءاللہ پاک اس کی غیب سے مدد ہوگی اور اللہ پاک اس کو صاحب اولاد بنا دے گا۔ کسی کے گھر میں بے برکتی ہے، وہ چاہتا ہے میرے گھر میں خوب برکت ہو، میرے کاروبار میں برکت ہو، میری دکان میں برکت ہو، تو سورہ یاسین ایک مرتبہ صبح کے وقت میں پڑھیں اور اللہ پاک سے اس میں برکتی کو دور کرنے کی دعا کریں، برکت کی دعا کریں، انشاءاللہ پاک سورہ یاسین کی برکت سے اللہ پاک آپ کے گھر میں خوب برکتیں عطا فرمائے گا، بے برکتی کو دور عطا فرمائے گا۔ اگر آپ کے گھر میں شیاطین، جنات یا بھوت پریت، تامسان اس طریقے کی کوئی شے ہے، آپ چاہتے ہیں کہ اس کو بھگانا، تو سورہ یاسین بجا کر رکھ دیجئے، انشاءاللہ پاک روزانہ ایسا کیجئے، 41 دن تک مکمل کرتے رہیے، اس کے بعد بھی کرتے رہیے، انشاءاللہ پاک اس کی برکت سے ساری بوا بلا جن بھوت سب بھاگ جائیں گے۔ اور ایک اور بات ہے کہ اگر کوئی بندہ اپنا رشتہ نیک چاہتا ہے تو اس کو چاہیے کہ سورہ یاسین کی تلاوت کر کے اللہ کی بارگاہ میں سچے دل سے تصور کر کے دعا کرے، اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم، حضرت علی، فاطمہ الزہرا یعنی پنجتن پاک کا وسیلہ دے کر دعا کرے، انشاءاللہ پاک اس کا غیب سے رشتے کا، نیک رشتے کا انتظام ہو جائے گا۔ اگر کوئی ماں، بیٹی، بہنیں ہیں، جو بھی ہیں، وہ اپنے لیے دعا کریں، اپنے بچوں کے لیے دعا کریں، انشاءاللہ پاک ان کے لیے بہتر سے بہتر اللہ پاک رشتہ عطا فرمائے گا۔ اور کسی بندے کی دکان ہے، دکان میں گراہک نہیں آتے، دکان نہیں چلتی، تو وہ چاہتا ہے کہ میری دکان خوب چلے، اس میں خوب برکت ہو، تو وہ سورہ یاسین کو وہاں پر پڑھے، دکان کھولنے کے بعد میں بجا کر رکھ دے، ایئر فون وغیرہ لگا لے، اطمینان کے ساتھ میں سنے، ممکن ہو سکے تو پیچھے پڑھے، انشاءاللہ پاک اس کی دکان میں خوب برکتیں ہوں گی، گراہکوں کی لائن لگ جائے گی، اور خوب اللہ پاک اس کے برکت عطا فرمائے گا۔ المختصر سورہ یاسین کی فضیلت بہت ہی بہتر اور بہت ہی افضل ہے، اس لیے صرف سورہ یاسین پڑھ لیجئے، نہیں پڑھ سکتے تو دن کے کسی حصے میں سن لیجئے، بہتر ہے صبح کے وقت میں، بہتر ہے شام میں سوتے وقت، نہیں تو کسی بھی حصے میں سن لیجئے، انشاءاللہ پاک اللہ پاک آپ کی غیب سے مدد فرمائے گا۔ سنتے دعا کیجئے، اللہ پاک سب پر فضل کرم عطا فرمائے گا، جو مسئلے ہیں وہ سارے حل ہو جائیں گے، خیر و برکت کی آپ کے اوپر بارش ہوگی، پیسے کی بارش ہوگی، رزق کی بارش ہوگی، انشاءاللہ۔ چلیے اب پڑھتے ہیں، آپ اس کو سماعت کیجئے۔
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون
سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتأذوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين
أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم يسخرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثل ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتأذوا اليوم أيها المجرمون ألم نهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثل ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون.